السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سنگت سارے ٹھیک ہوسی، خیر خیریت۔ جو سنگت تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں مکمل۔ سنگت، کافی عرصے دے بعد اڄ اساں ولاگ بݨیندے پئے۔ کافی مصروف رہ ڳئے ہیں کماں کاراں وچ، سنگت ساتھ یار دوست ٻہوں بزی ہاسے، صرف ٹائم نہیں ملیا اساکوں ولاگ بݨاوݨ دا۔ تھوڑا ٻہوں ٹائم مل تے وینا، ولا آلس کر وینا۔ تے تساں ہی محبتاں نہیں ونڈیندے، ویڈیو کوں مکمل ݙیکھو، واچ کرو، محبتاں ݙیو، انشاءاللہ اساں وی ضرور ولاگ بݨیسوں تاں کجھ اچھے اچھے کم کر کے ݙکھیسوں۔ باقی تساں ولاگ ݙیہدے نہیں دل نال، اساکوں دل نہیں بݨا۔ مہربانی کرو، اڄ توں بعد اساں سٹارٹنگ کرݨے پئے، ولاگ بݨیسوں، سنگت ساتھ وی ملسوں، تہاکوں وی ملویسوں۔ باقی ویڈیو کوں اینڈ تک ݙیہدے رہسو۔ باقی اساں ڄلدے پئے اڄ ڈی جی خان شادی دے اتے، اتھاں ہے امن ماچ چھیناں۔ جیڑھے دوستوں کوں اچھا لڳے تے ویڈیو کوں مکمل واچ کریسی۔ ڄلدے پئے شادی، ڄل کے تہاکوں امن ماچ چھیناں سݨوینے اڄ۔ خوبصورت آواز، ہزاریں گیتیں دا شہزادہ، سرائیکی دھرتی تے تہلکہ مچاوݨ والا فنکار، سرائیکی ݙوہڑے دا بے تاج بادشاہ، جناب ملک احمد نواز چھینہ صاحب، یوسف خان جگناݨی، ملک اکمل شہزاد، خلیل خان سامٹھی، زندہ باد، ویلکم۔ ویلکم جناب ملک احمد نواز چھینہ، ویلکم۔ بہت شکریہ خلیل خان سامٹھی، یوسف خان جگناݨی، ملک اکمل شہزاد۔ سنگت کوں پار چھوڑیندن۔ میرا بھائی قلندر خان کھوسہ۔ بڑی غم دی ڳالھ ہے۔ وطن۔ کوئی چنڳے ٻیلی فائدے سڄݨاں دے، ساری عمر نذیر سچیندن۔ زر مال کجا بݨی اوکھ دے وچ، اوئے سر سنگت کوں وار چھوڑیندن۔ اللہ تے رکھ بھروسہ، اللہ تے رکھ بھروسہ، اللہ چنڳائی کریسی۔ کیا تھئے غلامیاں دے۔ اللہ چنڳائی کریسی، اللہ چنڳائی کریسی۔ تیکوں سائیاں محبت دی، تیکوں کریندوں پوجا۔ میرا بھائی بچو خان گرمانی، ابو خان لنگا۔ جیو آصف خان کھوسہ، پپو خان لنگا، سردار عنایت خان چانڈیہ، سلطان شاہ زندہ باد۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ جی برکت خان کچھیلا۔ اوئے ہوئے۔ زندہ باد احمد نواز چھینہ صاحب۔